با عرض سلام و احترامی به پایان به شما بیننده‌های عزیز، برنامه نوبتی رواندرمانی را از تلویزیون تاجیکستان منظورتان می‌داریم. امروز به همه سوال‌های شما پاسخ می‌گویند روانشناس محمدالله دولتов. چون همیشگی طول هفته یک قطار بیننده‌های ما به عنوان برنامه ما سوال‌های خود را ارسال نمودند که عین زمان من آنها را یک و یک می‌خوانم و به همه آنها روانشناسی ما پاسخ می‌گویند. یک نفر بیننده ما می‌نویسد: خود به خود گپ می‌زنم، چی طور از این عادت بد خلاص شوم؟ خود به خود گپ زدن چندین پهلوهای معینی خودش را دارد و اگر گوییم که انسان همیشه میتواند پیش از آن که یگان عملی را اجرا کند، یگان عملی خیلی جدی را واقعا به سامان رساند، این مسئولیت او را بی‌واسطه وادار می نماید که یک آمادگی معینی پسیخولوژی به اجرای همون عمل بکند و از این نقطه نظر او میتواند در ضمن یک نطق داخلی خودش واقعا خود به خود گپ زند و به نقش خود یا به یگان عملی که وی باید اجرا نماید آمادگی گیرد. بنابراین از این پهلو اگر نگاه کرده برایم، این عملی همچون مثبی، یک رفتار مثبی دانسته میشد که هر یک انسان در یک حالت مسئولیتناک پیش از اجرای یگان کاری معینی بر دوش او داده شده یعنی اجرا میکند. یعنی این خوب است. در ضمن نطق داخلی انسان همیشه آمادگی میگیرد و روحان خودش را واقعا به اجرای اون کار وادار تیار میکند و از همین جهت خود به خود گپ میزند و تیاری میبیند نقش خود را، اندیشه های خود را، یا اگر فرض کنید که در نزد یک استاد اگر که جواب دادنی باشد به سوالش، حتما به واسطه پیش از این در خانه خود به خود به سوال برای آمادگی گرفتن گپ میزند. در صورتی که چنین سوال شود من چنین جواب میدهم. پس اگر این خیلی تحلیل بکنیم، خود به خود گپ زدن اینجا یک رفتاری طبیعی انسان است که و انسان همه حالت به واسطه این کار را میکند. ولی مسئله دیگری هست که اگر این را همچون یک رفتاری بد اگر تحلیل کرده برای بعضا انسان ها در یک حالت با شدت روحی، در حالت بسیار استرس آور یا فشار آور واقعا پیش از آن که به واسطه با این یا اون کار مشغول شوند، میتواند این حالت با شدت روحی به او اثر کند و در ضمن این واقعا خود به خود به واسطه گپ زند. چنین رفتار تا اندازه‌ای به واسطه تابش منفی پیدا کردنش ممکن است. بنابراین این رفتار از دو طرف باید تحلیل کرد و نه همه وقت این را با آن تابش منفی داد و گفت که ما باید واقعا از این خیلی رفتار کناره جوییم. انسان طبیعتش همین است، همیشه پیش از آن که یگان عمل یا کار را اجرا نماید، اول خودش با خودش به طور مستقلانه، چی در شرایط خانه، چی در شرایط علاهیده، چی در یگان حجره معین کاری و غیره، گویا که یک مشق میکند، یک نوع آمادگی میگیرد و این برای ثمره‌ناک گذشتن کارش و نتیجه بخش بودن عمل اجرا شوندهش مساعدت میکند. بنابراین نظری من این خیلی مناسبت اگر کرد به این رفتار، در آن صورت او ثمره بخش است و این واقعا نشاید این را همچون یک رفتاری نهایت بد گفت و از اون کناره جست، زیرا این خاصی طبیعت انسانی است که همیشه او در دل خواه یک فعالیت بر دوشش گرفته یا اجرا شونده باید چنین یک مجدهی پیشکی که در آن واقعا خود به خود گپ زدن و خود به خود به واسطه دستور دادن و در همین زمینه واقعا این اون فعالیت را اجرا کردن به وجود می آید. خب برخی ها بر آن باورند که با خود گپ زدن بیماری است. شما چی نظر دارید؟ واقعا در صورتی که خود بیماری باشد، در آن صورت این را از زینه اساسی اگر پسیخولوژی گذرد و در حقیقت ببیند که رفتارش و کردارش و نطقش واقعا به ربط است، نافهم است و به سر و نوگ است، یک نوع واقعا پیوند منطقی و پی در پی ندارد، در آن صورت معلوم میشد که این بیماری است. آخر پیش متخصصی ساحه طب حتما مراجعت کردنش ضرور است، یعنی دخالت آخر دکترها در اینجا می شود. در زینه پسیخولوژی این یک رفتار معین طبیعی انسان است که همیشه انسان پیش از آن که یگان عمل را اجرا کند همیشه آمادگی و مجدهی را میکند. دلخواه شخص اگر دانشجوی فرض کردیم اگر به تجربه آموزی رود و نقش استاد را بازد، و امینم که وی در خانهش
дар назди оина ин нақшро мебозад, сухангӯӣ худ ба худ гап мезанад ва ғайра ва ғайра. яъне ин чиз аст. бинобар ин аз паҳлӯи дигар дар сурате ки аз ин зинаи психологӣ гузашт, нутқаш, тафаккураш, баёни фикраш воқеан комилан берабт аст, беробитаи мантиқии пайдарпаӣ аст, по дар ҳаво аст, нофаҳмост, дар он сурат ин дахолати духтурро талаб мекунад. نشاط و خوشدلی اعتماد به نفس شما را تقویت و زندگی را دلپذیرتر می سازد و باعث می شود که اطرافیان شما شادی بیشتری را احساس کنند. خوشدلی به معنای خوشخیالی و فرار از مشکلات نیست، بلکه نشانه خوش و ذکاوت شماست. муҳаммад 18 сола менависад: маро рӯзона хоб мебараду шабона бедорхобӣ мекашам, чӣ кор кунам? воқеан дар ҳамин саволи додашуда ҷавобаш дар қисмати дуюми савол вуҷуд дорад. маълум мешавад ки бедорхобӣ мекунад, хаста мешавад системаи асаб, ҳолон ки хоб ин як навъи истироҳати майнаи сари инсон аст, вале мутаассифона майнаи сари ин нафар одам шабона бедорхобӣ кардааст, истироҳат накардааст. бинобар ин ниёз ба хоб, ниёз ба истироҳат дар рӯзона вуҷуд дорад. сабаб дар он аст ки чаро бедорхобӣ кардааст, сабабро ҷустуҷӯ кардан зарур аст. маълум мешавад ки ангезаҳои муайяне вуҷуд доранд ки инсон мебоист ки дар тамоми 7-8 соат хоб кунад, истироҳат кунад, қобилияти коршоёмӣ пайдо кунад рӯзона, вале мутаассифона ангезаҳо ӯро бисёр ҳам ба ташвиш овардаанд. сатҳи пӯслохи майнаи сар воқеан дар ҳолати ҳаяҷон қарор дорад, ҳолон ки бояд дар ҳолати боздорӣ бошад, яъне истироҳат бикунад, фаъолият накунад. вале қисми зиёдаи майнаи сари ин нафар одам бо воқеан ҳамун ангезаҳои гуногуни халалрасон банд шудааст, бедорхобӣ шудааст, хастаҳол шудааст, яъне системаи асаб ниҳоят хаста шуда мондааст. бинобар ин ниёз ба истироҳат пайдо мекунад. аз ин хотир рӯзона хонахоҳ ӯ дар ҳолатҳои муайян дар ҷараёни фаъолияти касбияш, бигзор вай агар донишҷӯ бошад, бигзор вай хонанда бошад ё худ фаъолияти касбӣ дар корхона бикунад, дар он сурат ин системаи асаб ҳар лаҳза замон воқеан як ахбор медиҳад, як сигнал медиҳад ки бояд дам гирад, бояд дам гирад. аз ин ҷиҳат рӯзона хонахоҳ ӯ ба хоб бевосита майл мекунад. бо савол пайдо мешавад чӣ бояд кард? сабаб дар он аст ки ангезаро бояд муайян кард ки чаро ин одам бедорхобӣ мекунад, проблемаш ва муаммош дар чист, чаро онро ҳал накард. то он вақте ки мо он муамморо ҳал накунем, мушаххас надонем, дилхоҳ дорӯи додашудаи табибам асар намекунад. як лаҳза агар хобаш бибарад, рӯзи дигар муаммо ҳал нашуда мондааст, боз ангеза мешавад ва ҳамин тариқ бедорхобиҳои пайдарпай ба он дараҷа мерасад ки рӯзона ҳам вай корношоям мешавад. аз ҳамин тариқ метавонад ба оқибатҳои гуногуни ҷисмӣ ва равонӣ бибарад. бинобар ин дар ин ҳолат хуб мешуд ки чунин нафар одам агар дар ҳақиқат чанд муддате гирифтори он бошад, ба пеши мутахассис равоншинос яъне психолог муроҷиат кунад. психолог дар зимни суҳбати дармонбахши психологӣ ангезаи асосии халалрасони ӯро муайян мекунад ва баъдан ҳамҷоя барои бартараф кардани он ангеза кӯшиш ба харҷ медиҳад. این سه میم را همیشه دنبالگیر باش: محبت و احترام به خود، محبت به همگان و مسئولیت پذیری در برابر کارهایی که انجام داده ای. یک نفر بیننده ما میپرسد که شبها دندانهایم را سویش میدهم که این بسیار ناراحتم میکند، چطور از این حالت بیرون آیم؟ саволи додашуда аслан тобиши ками психологиро дорад. аслан ин аломатҳои тиббӣ аст
و خب میشود که این سوال با خود طبیب مراجعت کرده میشود، زیرا معلوم میگردد که در اینجا انگیزه های دیگری معینی که دندان را به واسطه بیمار کردند، ملک های دندان را فرض کردیم بیمار کردند، طبابت مخصوص لازمه، یعنی خوب میشد که به دندان پزشک مراجعت میکرد و ضمن این واقعا چنین حالت به عمل می آید و سایش دندان ها شاید گم شود. و شاید یک علامت دیگری پسیخولوژی هم اشاره کرد که وقتی که انسان عصبانیت دارد، وقتی که انسان ضمن یک مشکلات معین قرار دارد و ولی هیچکی این مشکلات حل خود را پیدا کند، این میتواند در مناسبت های گوناگون بین شخصی و کاری که این انسان در جریان فعالیتش دچار می آید میتواند نیز یک علامت معین پسیخولوژی شده ماند و ضمن این عصبانیت ها سایش دندان ها به وجود آید. ولی خوب میشد که به متخصص مراجعت نماید، طبابت به واسطه طبیب را، دندان پزشک را بگیرد و باوری کامل دارد که این چیز واقعا همانا حل خود را پیدا کرده میتواند. بدترین قسمت زندگی انتظار کشیدن است و بهترین قسمت زندگی داشتن کسی است که ارزش انتظار کشیدن را داشته باشد. یک نفر بسیار یک سوال عجیب دادن، میپرسند که چرا در شب خوابم خواب نمیبینم؟ من بعضا ممکن حسدم برم به این نفر آدم، با اون معنا که وقتی که انسان خواب نمیبیند این معنا را دارد که خیلی خواب شیرین عمیق را دیده ایستاده است. همین را علم پسیخوفیزیولوژی طلب میکند که وقتی که معده سر در حقیقت استراحت میکند و باید استراحت کند، اگر همین خواب همچون واسطه استراحت معده سر باشد، پس یگان انگیزه، یگان ابرزه، یگان خواب بینی های گوناگون دهشتناک یا خواب های گوناگون کنده کنده نباید ببیند. و اگر همین خواب های کنده کنده نباشد، خواب های دهشتناک نباشند، یگان ابرز های دیگر نباشند، این معنا را دارد که این نفر آدم خیلی براحتی عمیق با گرفتار است و این خیلی آدم امینم که بعد 7-8 ساعت خوابیدهش بسیار هم برمیخیزد، بسیار هم بردم است، بسیار هم کارشایم است و از نظر روانی آماده به کار می شود. این از یک جهت. از جهت دیگر از اون عبارت است که چرا او واقعا خواب نمی بیند؟ زیرا یگان انگیزه از این پیش روزانه و از این پیشها او را خلالدار نکردند و آثار خود را در سطح پوسلاخ معده سر نگذاشتند. اگر انگیزه سخت باشد، یگان انگیزه بسیار پرتأثیر باشد، قوی باشد، آثار قوی را میگذارد. بگذار وای یگان سخن ناجای یگان نفر، یگان مصیبت، یگان تشویش دیگر، یگان بیماری که میشنود و غیر و غیر انگیزه ها هر گونه شدنش ممکن که حل خود را میخواهند و او در مغز سر انسان، در سطح پوسلاخ معده سر انسان آثار میگذارند و این آثار در حالت آرامی سیستم عصب که در حالت بازداری است جانناک می شود، بیدار می شود و پهن میگردد در اساس قانون معین پسیخوفیزیولوژی و مرکزهای گوناگونی سطح پوسلاخ معده سر را به هیجان می آورند، مرکز نطقی را، مرکز خنده را، مرکز حرکتی را و غیره. در همین زمینه خواب ناراحت می شود و خوابهای گوناگون می بیند، زیرا خواب یک حالتی زیرشعور انسان است، نظارت شعور نسبتاً کمتر در آنجا قرار دارد، بنابراین به طور بی ترتیبانه هر گونه ابرزهای گوناگون را در خوابش دیدن ممکن است. بنابراین همین آرامی سیستم عصب در خواب این خیلی خوب است. این خیلی آدم پس بی مشکلات است، یگان انگیزه ندارد و خواب بسیار عمیق، براحت و چه نوعی که معیار طلب میکند همون معیار قطعی واقعا او قانع میگرداند طلبات بیواسطه خود را. میگویند که خوابها از حادثه هایی که باید به وقوع آیند ما را آگاه میکنند. نظر روانشناسان آید به این مسئله چگونه است؟ خواب چطوری که من اشاره کردم،
ҳодисаи психофизиологӣ ба шумор меравад, аксар вақт фаъолияти шуурона нисбатан камтар дар инҷо мушоҳида мешавад. яъне назорати шуур маҳдудтар аст, зеро ин фаъолияти зершуур аст, чунки мағзи сари инсон дар ҳолати боздорӣ қарор дорад, боздории муайян вуҷуд дорад. фақат қисмати муайяни сатҳи пӯслоқи майнаи сар дар ҳолати ҳаяҷон аст ки вай назорати фаъолияти мағзи сарро дар шабона ҳангоми хоб будани инсон мекунад. анамин қисмат баъзан амалҳои муайянро иҷро менамояд. фарз кардем ки инсон рӯзона ягон амалеро ҷиддан бевосита ба нақша гирифт ва дар тӯли рӯз дар атрофи ҳамин масъала мунтазам андеша мекард. ба ҳамин андеша муҳлати хобам фаро расид, бо ҳамин андеша ба хоб рафт. ҳамин ангеза дар сатҳи пӯслоқи майнаи сар осори сахти худро гузошт ва давоми мантиқии амали ӯ дар мағзи сари ӯ ба вуҷуд меояд. давоми мантиқии ҳамин ангеза ки хоҳад пурзур аст ва муҳим аст ҳалли ин масъалаҳо, он гоҳ воқеан ин шуданаш мумкин аст. ман бисёр масъалаҳоро фарз кардем ки мо психологҳо ҳангоми навиштани китобҳо бисёр вақт мешавад ки баъзе мафҳуми истилоҳҳоро мумкин моҳо истилоҳашро мафҳумашро ба забони тоҷикӣ истилоҳсозӣ кунем. баъзан намешавад, зери як мафҳум андеша мекунем ва бо ҳамин андеша хобамон мебарад ва баъзан мешавад ки дар мусоҳибае ки ман бо нафаре дар шаби хоб мекунам гӯё ки амали ҷавобӣ мешавад ва баъзан ҳамун истилоҳи 2 моҳу 3 моҳу 1 сол бевосита ҷустуҷӯ кардаамро тавассути як суҳбати дар шаби хоб буде бо мусоҳибам бевосита пайдо мекунам. ин ҳолатҳо вуҷуд доранд, яъне мо инро инкорам карда наметавонем. вале на ҳама он чизҳое ки хоббиниҳое ки бевосита мо мекунем ва баъдан давида меравем, мо ба хобнома менигарем ва зимни он барномарезӣ мекунем тамоми фаъолиятамонро. дар он сурат инҷо мо психологҳо баъзан мегӯем ки эҳтиёткориро аз даст надиҳед, ки хоб як ҳолатест ки унҷо як майдони хаёл бисёр калон аст. хаёлу тахаюли эҷодии зиёда аст ки на ҳама вақт ӯ метавонад ба воқеият воқеан мувофиқат кунад. آدم‌های بیخود و بی‌مصرفی شده‌ایم. دیگر حتی متأثر هم نمی‌شویم. دیلمان به حال خودمان هم نمی‌سوزد و این عجیب و غم‌انگیز است. юсуф аз шаҳри сарбанд менависад: дар хобам зиёд гап мезанам ва бедор шавам сарам бисёр дард мекунад. ҳамзамон як нафари дигар менависад ки 4 сол мешавад ки шабҳо хобҳои гуногун мебинаму пас аз хоб хестан мондагиро ҳис мекунам. чӣ тавре ки ишора кардем, хоб як нав истироҳати майнаи сар ки бошад, вай бояд истироҳат кунад. вай бояд барои пагоҳ, барои ин нафар шахс коршоям бошад ки нақшаҳои минбаъдаша воқеан иҷро кунад. вале мутаассифона хобаш набурдааст, хобҳои гуногун дидааст, гап задааст, яъне марказҳои гуногуни нутқӣ доимо дар ҳолати фаъол қарор доранд. ин маъноро дорад ки пас мағзи сари инсон истироҳат накардааст, яъне ба таври бояду шояд ҳамон меъёри асосии хоби муқаррар карда шударо нагирифтааст. бинобар ин хаста аст, мондааст. хонохо ин оқибатҳои гуногуни ҷисмира медиҳад ва ин оқибати ҷисмиаш дар шакли сардардӣ бевосита ба амал меояд. чунки рӯзона инқадар кори зиёда кард мағзи сари системаи асаб, вале бо шабона аз бедорхобии зиёда, аз бисёр гап задан барои чӣ маркази нутқӣ воқеан фаъол буд? пас маълум мешавад ки мушкилоте вуҷуд дошт, чӣ масъалаҳои гуногуне буданд ки то хобравӣ рӯзона ин ангезаҳо осор ва нақши худашонро дар сатҳи пӯслоқи майнаи сар гузошта буданд ва дар ҳолати оромӣ нисбатан системаи асаби он нафар одам ҷоннок шуданд, бедор шуданд, маркази нутқиро фаъол гардониданд ва ин марказҳои дигари ҳамсояи системаи асабро низ дар асоси як қонуни муайяни иррадатсия паншавии таъсир сурат мегиранд ва дигар марказҳоро ноором карда дигар марказҳоам ҳолати фаъол намеоянд ва ҳамин тариқ мағзи сари инсон хастаҳол мегардад ва аз ҳамин нуқтаи назар сардард ба вуҷуд меояд
ва кор ношоя мешавад ва ҳамин тариқ бевосита гӯё ки мо худамон бо хоби нороҳате ки доштем оқибатҳои гуногуни ҷисмӣ ва психологиро дар худамон яъне ба вуҷуд овардем. Ин хел одам рӯзона табаш хира мешавад, ин хел одам ҳолати фаъол надорад, ин хел одам фаъолияш тамоман суст мегардад ва чӣ тавре ки дар боло ишора кардем боз майл ба хоб пайдо мекунад ва майли истироҳат кардани майнаи сар боло мегирад рӯзона. Мегиред ин гӯё ки фаъолияти системаи асаб чӣ рӯзона ва чӣ шабона ба ҳамдигар зич алоқаманданд, яке ба дигаре ҳамкорӣ мекунад ва дар сурати халалёбии яке дигаре халал меёбад ва ин боиси бевосита ба вуҷуд омадани аломатҳои гуногуни чӣ психологӣ ва чӣ ҷисмӣ яъне шуда мемонад. мо дар ҳеҷ сарзамине зиндагӣ намекунем. мо ҳатто рӯи кураи замин ҳам зиндагӣ намекунем. манзили ҳақиқии мо қалби касоне аст ки дӯсташон медорем. бинандаҳои азиз, ёдовар мешавем ки барномаи равондармонӣ аст ва шумо метавонед тӯли ҳафта саволҳои худро ба почтаи электронӣ ё телефонҳои мо ки ҳар лаҳза рӯи экранҳои шумо намудор мешаванд равон намоед. Ба ҳамаи саволҳои шумо равоншиносони мо ҳатман посух мегӯянд. як нафар менависад ки гоҳ-гоҳ дилам аз зиндагӣ сард мешаваду зистан намехоҳам. Ин ҳолат чӣ тавр рӯй медиҳад? вақте ки инсон дар рӯи як ҳисси дунёбезорӣ ба амал меояд, аниқ ки сабаб дорад. он сабабро бояд аз кунҷа ки дили ин нафар одам бояд бурун кард. инро мутахассис мекунад, инро равоншинос мекунад ва агар ин нафар одам пеши мутахассиси соҳаи психологӣ ояду дар суҳбати дармонбахши ӯ воқеан иштирок кунад ва дар асоси як пурсиши дутарафа мусоҳибаи дутарафа он гоҳ муайян кардан мумкин аст ки чӣ сабабҳо ӯро дар ӯ ҳисси дунёбезориро ба вуҷуд овардааст, он мушкилот дар чӣ зоҳир мешавад ва агар он мушкилот ҳалли худро пайдо накунад ҳисси дунёбезорӣ боз амиқ меравад ва инсон ба ҳолатҳои гуногуни афсурдаҳолӣ гирифтор мешавад ки онро бо мафҳуми ниҳоят оммафаҳми сатҳи ҷаҳонӣ депрессия алоқаманд мекунад. ва дар ин ҳолат ин ки бисёр ба депрессияи ниҳоят дараҷаи охир депрессияи амиқ гирифтор шуд, ин нафар одам гирифтори анамин олами ҳиссиёт бевосита мегардад. ҳиссиёт воқеан ӯро роҳбаладӣ мекунад ва ҳамин тариқ метавонад оқибатҳои гуногуни сахтро бар ин нафар одам пайдо кунонад. хуб мешуд ки ин нафар одам воқеан сабабашро зичӯ мекард ва надонистани сабаб аз ҷониби равоншинос тавсия доданаш амри маҳол аст ва мумкинам нест. аз ҳамин нуқтаи назар хуб мешуд ки ин пеши мо психологҳоро биёянд ва дар ҳақиқат дар зимни як нав суҳбати дутарафа мо равшан мекунем ва як барномаи муайяни асосии тавсиявира барои ӯ тайёр мекунем ва дар ҳамҷоя бо худи он нафар одам мо кӯшиши ҳамин ҳисси дунёбезории ӯро аз вуҷудаш бурун карда як дилбастагиро ба ҳаёт бевосита ба вуҷуд меоварем. вагарна дар ин суоле дода шуда фақат як суоли оддист, вале шартҳо, шароитҳо, омилҳо, сабабҳо норавшананд ва психологҳо воқеан фолбин нестанд. аз ҳамин нуқтаи назар ҳамеша дар зимни як мушоҳида, ташхис, омӯзиш метавонанд як тавсияи муайяни илмии дармонбахшро бидиҳанд. хуб, бинандаҳои мо ба куҷо метавонанд муроҷиат кунанд барои суҳбати рӯбарӯ бо психолог, бо равоншинос? онҳое ки дар шаҳри душанбеҳанд марказҳои гуногуни буҳронӣ қарор доранд. телефонҳои гуногуни боварӣ дар кумитаи кор бо занон ва оилӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон, дар назди кафедри психологии донишгоҳи миллии тоҷикистон ҳуҷраи машварати психологӣ бевосита амал мекунад. метавон ба онҷоҳо муроҷиат кунанд. ба кафедраҳои психологияи донишкада ва донишгоҳҳои мавҷудаи ҷумҳурии тоҷикистон ки дар он ҷо психологҳо фаъолият мекунанд, метавонанд ба он кафедраҳо низ дар он ҷо мутахассисон равоншиносони амалӣ кор мекунанд, ба онҳо муроҷиат намоянд ва аз ҳамин нуқтаи назар онҳо
имкони бевосита ба саволи худашон боз ба таври мушаххас бевосита пайдо кардани ҷавоб имкон пайдо мекунанд. نه به آینده بینگر و نه به گذشته. بدون هیچ ترس و تأسف به خودت نگاه کن. تا وقت انسان در بند گذشته و آیندهش است، خود واقعیش را به دست نمی آورد. دلنوزه از شهر کولوب می نویسد: اویلادور نیستم، با بیماری گرفتارم و کسی از این آگاه نیست. چند بار قصد خودکشی کردم ولی باز از راهم گشتم. با من چی توصیه می‌دهید؟ من چیکار کنم؟ وی باید حتما به اطرافیانش بگوید، به والدینش باور کند، به شخصان نزدیکش باور کند، وگرنه خودش اگر به خودش مصلحتگر شود آنگاه این خطاست. زیرا شخصی که در عالم حسیات منفی قرار دارد، حسیات ها اونها را، این خیل آدم را به راه نادرست هدایت می نماید و چندین میل های او که قصدی خودکشی کردنش این از راهنمایی و راهبلدی همون حسیات هاست. زیرا عقل در اینجا راهبلدی نکرده است. حسیات ها همیشه بر غلط بهادهی میکنن وضعیت را و همین طریق رفتار نادرست را دستور نادرست داده میتواند. بنابراین خوب میشد که حالا هم دیر نشده است و حتما بی‌واسطه به والدینش پیش از همه برود و پیش دکتری که او را معین کرده است و بیماریش را بی‌واسطه تشخیص نموده است حتما جدا هم صحبت شود و در دایره اطرافیان نزدیکش این مسئله را مطرح نمایند، بررسی نمایند، زیرا یک نیرو میگیرد وقتی که در پهلوی او شخصانی هستند که با او قوت میبخشند، یاری میرسانند و از این بحران معینی واقعا چی پسیخولوژی و چی جسمی برآمدنش ممکن است. بنابراین حتما بی‌واسطه مراجعت کردنش به دکتر پیش از همه ضرور است. زیرا احساس تنهایی کشیدن، خود به خود بی‌واسطه مصلحتگر شدن در حالت داده شده برای خود او عاقبت‌های بسیار ناخوش را می‌آورند. یک جهت مثبتش از آن عبارت است که خود این دختره که ما واقعا هر وقتی که نیت سوی قصد به خودش میکند باز بر میگردد، یعنی عمل شعور او بالا گرفته ایستاده است که نشاید این باید کرد. از همین نقطه نظر این قدم خیلی جدی است، یک نیروی خیلی مثبت است، این یک اراده بسیار مثبت او را افاده می نماید و اگر باز یک اراده دیگر را بی‌واسطه قبول کند و استفاده ببرد و باز اطرافیانش را، شخصانی که با او باوری دارد، با او اعتماد دارد که این شخصان پیش از همه والدینند، با او بفهماند و سه نفره و اگر خواهد باز به روانشناسان باز مراجعت نمایند. زیرا انسان نباید تابع وضعیت‌های معینی چی جسمی یا حیاتی شده مانند یا بیماری شده مانند. هر گونه وضعیت میتواند انسان را فرو ببرد، به خود بکشد و اداره کند شخص را. نه شخص او را اداره میکند بلکه وضعیت او را اداره میکند و وقتی که وضعیت او را اداره کرد خانخواه راه بلدی بد است. چنین وضعیت حتما میبایست که با این متخصصان دیگر هم شریک شوند و اگر خود نتواند بگذار با والدینش نزد متخصصان مراجعت نماید. اگر غذای نامطبوع بخوری، آب ناگوار بنوشی و بر خم بازوانت بالین بسازی، هنوز می توانی سرور و شادمانی را دریابی. یک جوان می نویسد که دختر را دوست می دارم ولی مادرش می گوید که دخترم را به توی کمبغل نمی دهم. از این حال چنان خسته شدم که می خواهم خودکشی کنم. این خیل حالات ها در عائله تاجیک ما متاسفانه بعضا مشاهده می شود. البته خود این جوان با او مشکل است. جامعه، اطرافیان، شخصان با نفوذ، شخصیت های معتبر، چه از جانب واقعا دختر چه از جانب این میبایست که بین این کلان سالان
یک نوع مشورت خیلی جدی را با مادر او بکنند تا که معیارهای اساسی را معین کنند که زندگی در اساس کدام معیارها باید صورت گیرد. نشاید که اگر جوانان واقعا عائله میخواهند بنیاد کنند ولی مادر نمیخواهد و به شخصی دیگر او را فرض کردیم وابسته کردنی می شود و در همین جا اگر یک خشتی نادرستی اولین عائلوی را اگر بیواسطه بگذارند و دختر به دیگر جا رود آنگاه عاقبت های زیادی را دارد. بنابراین مبارزه بردن ضرور است. مبارزه عاقلانه با شعورانه با سفربر نمودن شخصیت های خیلی با نفوذ با فرهنگ و شخصیت هایی که معتبرند و آنها سخنشان واقعا خیلی خیلی نتیجه بخش است. یعنی این راه را استفاده بردن ضرور است و راهی به خودکشی را آوردن راه حل مسئله نیست. از هر جهت این محکوم کرده می شود و خوبم نیست، زیرا به حساب گیر که پدر و مادر این جوان هم با آرزوهای نیک تو را به این درجه رسیده است. شما با این رفتار این بسیار ناشایسته اتون چقدر باز خیش و تبار خود پدر و مادر خود را به این ورطه دهشت، به این غم و غصه، به این ماتم بیواسطه گرفتار میکنید. نشاید این کار را کرد. همه مسئله ها حل خودشون را پیدا میکنند، زیرا در جهان شخص تنها نیست، جامعه برای همین وجود دارد و اطرافیان را در این کار بسیار خوب و عاقلانه سفربر کرده و امینم که این حل خودش را پیدا میکند. در بسیار حالت ها ما روانشناسا هم میانه هم شده ایم، کار کرده ایم با این خیل واقعا والدین ها که نشاید این کار را بکرد. آموزش جوان را بکن، حسن و خوبی او را معین ساز و اگر که معقول نافتد در آن صورت اصلاح رفتار او را بکرد. شاید آموزشی دو طرفه شود، ولی دیده و دانسته من نمیخواهم به توی کم بغل بدهم، این خطای محض است. این خطای محض است. بنابراین این مسئله خیلی مهم است که متاسفانه در تفکر بعضی والدین ما جا گرفته است که آن را باید در حقیقت برون کرد. خودکشی راه حل مسئله نیست، باز برای مردان البته. بله، در حالتی که فرض کردیم که جوان به مقصدش نرسد، دختر هم به مقصدش نمیرسد، نشاید به این راه رفت و آن نفری که به این راه بی اراده است، این نفر آدم مبارز نیست. محبت این از قبیل حیثیت های عالی انسانی است که و آن را به حیثیت های اخلاقی بیواسطه نسبت میدهند و با آن باید جامعه اخلاقی پوشاند. اینجا مدنیت است، اینجا آداب است و نشاید در اینجا بازی کرد، دغلی کرد. بنابراین وقتی که ما با محبت از نظر اخلاق می نگریم، از نظر مدنیت می نگریم، فرهنگ می نگریم، آنگاه چشم ما گشاده می شود که ما باید در اینجا دو جوانی را که به هم از نقطه نظر خلق و خوششان، فرهنگشان موافقت کردند، نشاید در اینجا بایگری را همچون معیار استفاده برد. وقتی به دنبال هدفی تازه می روید و به مانعی دوچار می شوید، به یاد آورید که از این مانع ها پیشتر هم در زندگانیتان بوده است و بر آنها غلبه کرده و موفق شده اید. یک نفر بیننده ما می نویسد: از یگان چیز کم نیستم و مشکلی هم ندارم، ولی بیشتر وقت تبم خیره است و دلم از دنیا مانده. آدمی که واقعا در زندگی مشکلات ندارد، آدمی که همه چیز را دارد، صاحب است، این آدم به فعالیت است، این آدم به حرکت است، این میدک در جستجوی چیزی نیست. این حالتهای گوناگون پسیخولوژی را، حالتهای نامطلوبی روانی را به وجود می آورد. فرض کردیم که انسان اگر در خانه بیکار بماند، چگونه حالتها او را واقعا فرا می گیرد. انسان همیشه نیاز به کار دارد، همین کار او را درمان می بخشد.
انسان دائما در جستجوی فعالیت است. فعالیتش او را درمان میبخشد، او را رشد میبخشد. ولی در صورتی که به فعالیت شد، کار نکرد، به فعالیتی شد، هر گونه به حالت های نامطلوبی روی، هر گونه بیماری ها الحال بیواسطه به او یار می شوند. از همین نقطه نظر بیواسطه او به همین حالت یعنی گرفتار شده است. انسان باید همیشه برای خود کار را جستجو کند. آدمان از بی‌فعالیتی رنجور می شوند، آزرده می شوند. و تصور کنید که انسان واقعا به نفقه می براید و کم فعال می شود. نیست که یک فعالیت ضروری را اجرا کند. اون حالا کارشایم است، حالا قابلیت کاری دارد، ولی به نفقه برآمده است. و میبینید که همین بی‌فعالیتی او الحال به حالت روحی او، به طبع او بی‌واسطه تاثیر میبخشد. از همین نقطه نظر نمودهای گوناگون فعالیت به همین دوره سن و سال خاص را باید پیدا کرد. یک ماه اگر به رخصتی مهنتی برایم، بعد یک هفته دو هفته که استراحت میکنیم و جسم و روحمان آسوده میگردد، نیاز به کار پیدا میشود. بیکاری، بی‌فعالیتی آدم را آزرده خاطر می نماید. انسان همیشه خودش را در روند فعالیت ببیند، در روند کار با در نظر داشت سن و سالش ببیند. این است چنین فعالیت خصوصیتی درمان بخشی را پیدا می کند. شور زندگی ترانه است که عشق می سراید. شور زندگی همان عشق است که به حرکت در آمده است. عشق و شور زندگی هنگام نصیبتان می شود که آتش عشق را گرامی بدارید. آنکه هر پیش آمد ناگواری را از چشم بد روزگار و از بدخواهی دیگران می بیند و هیچ تقصیری به عهده خود نمی گیرد، از این گونه پیش آمد بسی خواهد دید. در پایان برنامه به بیننده های ما چی مصلحت می دهید؟ یک نفر روانشناس مشهور است و او یک اندیشه خیلی خوب را گفته است و اون را ویکتور فرانکل میگویند. همین روانشناس مشهور افسریگی که در زندگی خیلی مشکلات سخت را از سر گذرانیده بود، در بدرغه بود، با مرگ روبرو بود، یک اندیشه را به تمام خوانندگانش نوشت و یک ساحه را آفرید. ساحه را ساحه خیلی مشهور لوگوتراپی نامید. معنای لوگوتراپی معنا درمانی است. یعنی این چنین معنا دارد که ای مردم میگوید تو شما در جستجوی معنای زندگی شوید و اگر انسان داند که بهر چی زندگی میکند، او با همه گونه مشکلات و دشواری هایی که در روند حیات پیشاروی او میگردد او را تاب آورده میتواند. و من میخواستم که بینندگان عزیز ما هر گونه مشکلاتی که در پیشش رو می آورد باید حتما بی‌واسطه در آن باوری حاصل کنند که علاج آن وجود دارد. بهر چی زندگی کردنشان را بدانند، بهر خودشان، بهر فرزندانشان، بهر جامعه و غیره و غیره. و نهایت یک اشاره خیلی خوبی دیگری هست که خوانندگان عزیز باید بدانند. این یک فرموله خیلی مهمی پسیخولوژی می شود. انسان باید در زندگی خود تابع وضعیت نشود و وضعیت را تابع خود کند. وقتی که انسان وضعیت را تابع خود می کند، او راه حل مشکلات خودش را پیدا می کند. در همین جاده با آن شنوندگان عزیزی خود واقعا توفیق می خواهم. خردمند می فرماید که هیچگاه پگاه نگوی، زیرا پگاه را نفرانی میگویند که امروز شکست خوردند. بیننده های عزیز، این بود برنامه نوبتی روان درمانی.
امروز با همه سوالهای شما پاسخ گفتند روانشناس محمدالله دولتов. همزمان شما می توانید طول هفته سوالهای خود را به پشت الکترونی یا تلفن‌های ما که روی اکران‌های شما نمودار است روان نمایید. به همه سوالهای شما روانشناسان ما حتما پاسخ میگویند. تا دیدار نوبتی، تن صحت و خانه آباد باشد.